ተኸይልኹም እና ጽቡቕለና ኣምላኽ መስገን ሎም ንትንሳኤ ይኸውን ወይ ድማ ንትንሳኤ መዘክርታ ይበቅዕ ዝበልናዮ ሓሳብ ሒዝናልኩም መፅና ኣለና ነዚ ሓሳብ ድማ ምስ ኣሕዋትና ኮይና ብሓባር ክንርኢና ኣብኡ ድማ ብዙሕ ሓሳባት ክንመፅእ ኣምላኽ መስገን ክትከታተሉና ድማ ብክብሪ ንዕድም ኣጋይሽና ርእሰ መለለለይ ክጅምራየ ዋዳሕ መፃኸን ለመጀመርታ እስኪ ኣሽማትክን ክተላለያና ኣነ ሽመይ ሰናይ ጣዕመ ባሃል ስመይ ድምለው ኣማር ባሃል ዋዳሕን መፃኸን እንዳብልና ካብ ቤተክርስትያን መፅኹን ናይ ኣገልግሎትክን ቦታ እንታይ እዩ ሰብ ሓዳር ዲኸን ኣደቀልኦት ዲኸን ሕብረት ኣመንቲ ወንጌል ኣያት የመፅ ዝገልገለሉ ቦታ ኣብ ጀርና ኣብ ሕብረት ኣመንቲ ወንጌል ኣያት ንግልገል ኣብ ምንታይ ቦታ ይኹም ተገልግላ ቦታ ኣገልግሎት እንታይ ይመስል ነገልግሎ ኳ ኣብ ናይ ፀሎት ናይ ኣዲዛት ናይ ደቂ ኣንስትዮ ብዝያዳ ኣብ ናይ ፀሎት ነገልግል ኢና ኣብቲ ኩሉ ዝጎደለ ከዓ ንኣቶ ማለት እዩ ከም ደቂ ኣንስትዮ ይመጣ እሺ ኣምላኽ መስገን ዚኣብሔር ይባርክን ያው ሎማ ኣንቲ ናይ ትንሳኤ መዘከርታ ሽ ትንሳኤ ስኩሉ ግዜ ክትዝክሮ ክተብሮ ክትዕልሎ ዝግብኣካ እዩ ምሽ ትንሳኤ ንኣኸ ምንታይ ወይ ድማ ብዛዕባ ትንሳኤ ክትሓስበ ከለኹ ኣባኸን ድመፅእ ነገር እዚ እንታይ እዩ እሺ ትንሳኤ ብፍላይ ንኣመንቲ ወንጌል ትንሳኤ ማለት ሂወት እዩ ማስ ክርስቶስ ምስ ተንሰይና ንሕና ሂወት ረኪብና ስለዚ እታ መቓልቲ ሂወት ወይ ከዓ እ ናይ ዘለዓለም ሂወት ተኻፈልቲ ኮይና ክርስቶስ ምስ ተንስአ ማለት እዩ ስለዚ ብቐሊሉ ስ ትንሳኤ ብከምዚ ይርዳእና ምስ ጎይታ ዝተሳእናሉ ሓቢርና ዝተንሳእናሉ ስለዝኾነ ኩሉ ግዜ ትንሳኤ ክንብል ከለና ምስ ጎይታ ሓቢርና ተንሲእና ማለት እዩ ኦኬ ትንሳኤ ክብል ከለኹ ኣነ ሕጂ እንታይ ይመስለኒ ማለት ትንሳኤ ክትብል ከለካ ሓደ ነገር ነይሩ ቅድሚኡ ማለት እዩ ሓደ ነገር ስለነበረ እዩ ምትንሳእ ወይ ደቂስ ወይ ሞይቱ ኢካትምሽ ሕጂ ንዓና ናይ ጎይታ ሞይቱ ምትንስኡ እንታይ ንዓና ንርደኒ ካብቲ ናይ ዘለኣለም ሞት ዚ ሒዝና ትንስኡ ንሕና ኣብ ጎይታ ምእማናስ ትንሳኤ ንዓናስ ፍሉይ እዩ ማለት ሂወት እዩ በቃ ኣዝዩ ጥዑም ዝኾነ ሂወት ማለት ትፅቡየ ነገር ኢለ ግልፂ ትንሳኤ ዋላ ጎይታ የሱስ ክርስቶስ ምሽ ትንሳኤን ሂወትን ሲ ኣነ ምሽ ድሕር ትንሳኤን ዘሎ ሂወት እዩ ምሽ ዝነግርና ጎይታ መዓስ ተቐበልክን ኣነ ጎይታ ዝተቐበልክሉ 2017 እዩ ነይሩ ወርሒ 11 ጎይታ ተቐቢለ ከመይ ነይሩቲ ግዜ ከመይ ትዝክር ይበል ከመይ ትገልፂ እዮ ትንሳኤ ንዲና ንብል ዘለና እቲ ግዜ ማለት ኣነ ብዝወዳ ኩሉ እግዚኣብሄር ካ ዝጀመረሉ ግዜ ምሽ ኣነይ ናይ መወዳእታ እዩ ነይሩ እግዚኣብሄር ካ ኣብ ሂወተይ ዝጀመረሉ ግዜ እዩ ነይሩ ማለት ኣነ ኣብ ቅዕብ ዝበልኮ ሰዓታት እግዚኣብሄር ካ ጣልቃ ክእት ከሎ ዝረአ ኩሉ ግዜ እዩ ነይሩ ማለት እዩ ኣምላኽ መስገን በቃ በቲ ሰዓቲ እሲ ምንባር ዘፅለኒ ኣብቲ ሰዓቲ እዩ ጎይታ ረኪብኒ ማለት እዩ በቃ ካብዚ ሲኣኽለኒ ዝበልኩሉ ግን ዕላማ እግዚኣብሄር ካብ ሂወተይ ስለዝነበረ ኖ ክትቅፅል ኢኺ ኢሉ እግዚኣብሄር መስገን ሰብሊ ኢኹ እግዚኣብሄር ብከምዚ ጎይታ ተቐቢለ ማለት እዩፍሉይ ክትዝክር እያ እወ ብጣዕሚ ደቂ ከምዚ ዝበልኩስ ዳርጋናተይ ናይ መወዳእታ እዩ ነይሩ ኢለኪ ሂወት ምንባር ዘፅላኣኒ ሰዓታት እዩ ነይሩ ማለት እዩ ድሓር ባዕለይ ሲ ክሳብ ሂወተይ ዝፋታትን ኩሉ ግዜ ነይሩ ሽዑ ከምዚ ምስ ተሰምዐቲ ከባቢ ኣንቲ ብወንጌል ዝኣመነት ሓፍቲ መፅያ ኖ ከምዚ ኮ ኣይኮነን ንዓኸ እስኪ እግዚኣብሄር ዝፈጠረ ክሰብ ኢኺ ኣብ ልዕሊ ከዓ ብዙሕ ዕላማ ኣለዉ ስለዚ እስኺ ኣይትሞትን ኢኸ ብሂወት ክትነብሪ ኢኺ ኢላ እቲሓፍቲ ጎይታ ቀቢላትኒ ማለት እዩ ብኤ ብጣዕሚ እየ ድፈትዋታ መዓልቲ እግዚኣብሄር ካብ ብዙሕ ነገር ስለ ዝወፅእ ካብ ሞት ናብ ሂወት ኣሳጊርኒ እግዚኣብሄር ስለዚ ስኹም ንካልኦት ከመይ ወንጌል ትምስክር እዎ ብጣዕሚ እንትን ማለት ምስ ተረዳእኒ ሽዑ ጎይታ ምስ ረኸብኩ ኣይደንግኹን በቃ ኢብን ኣፍልጦ ይነበረኒ ብዛዕባ
ونجيل مالتي كانت هون سبز مالا سوز نبرة إذا مالا لسنيرة بق أسد رأي بتكرسياني هلو أنا خاي خيد نيرة الحرقن نقولي تامس فلتك بق مش بتقولش تخذ ولا ختفسوا كم إلهم شهارت نحن إلهم اتزت عمنايو بقونا بقداونا زرم سسنايو وعند ناد ما زرعي نسينا نجركم زلنا إلهم مستعم كاس بق كوفايت بلني أي بلكاني ولا توش تخذ ولا سنتي يندك كاي مالتي حجكم يا خوينا أب قراها بتسي بزح سبك أتي ناتي هو تزفلت أذن برسب عندها تجرمة مالت سمع عنني ركابي نابي مالتي كم تطبليت أنا حكها بيوت كم موت نابي وات سلست ساقركو بقى كم سكرت راح يدرس بلنا نيرو بزح كا زي أبهر عيو مالتي مخنات أذن بركايو إن حجز الخايب وتا بيوت خد مسكر مالتي بتعم بزح مسكر سلزن بره كانت عب كبابي زينا برسب ولا زينا خفت ليسي دلو ينيرو أملاها مسكن بجحنا كركا كسي أبي رعيو كبرنا أملاها يوان آمين لازم عالت مرحان كسي مع خسي فليتيا فليتيا آمين لما ما خس لما أنا قويتا 4 عمدي أو قويتا ولدي حج أنا أفتز زينا واركوس بقى كولدي لزنح ليسي عند ابنتي اللي إذا أمنه ما أدري خلاص هي بالني نحن جمع البيتين صابنا كم سكر عليك ولا سبق أي ما قبضني ره بعد كسلون اليوم بعد قرق سكر خمسة سكر سلسيو ما أفرط قبلين بلم دسلاز غيت أنا حو كم زوكي يوم جرهم عاد ممكن يتقاد كيدو قليل ما فيل مدرع هو نحري إجن مسمع هو نتايله ما أنت تريم لا مزحف كلسكم بقولهم أنا سجبت إن عندي خبر جميل وما أدري عملهم مسكن نايك مثلاً قدر تجار من تقولوا ببس ناس كم تبيد متسك ما أدري حجي دري أكاب يقلك ولا أيهون داخل جمرة شو كان ببالن تما هي رسك فلت إلى أن تما هي رن من تكلين بيلة كوفيلة أنت يقولش عن معبيتي كان ببيد حانه يهلو يبلو نهى أريد بتحرسي عن ده يهلو يهلو أتحب كل شيء مثلاً كل سنورة نافران تي مثلاً أي سام تي مس أما أتحب كل شيء زولي مثلاً كات سنورة نافران مالتي بدي حريو كاب يطلع متصلها أنا نتصلها كدان حيزة متصي بتخرسين وحيدي مالت كم زول حد حزني كأني كرد أنت خصك إلا حج أملاه ما أعرف إني بتن إحنا نخدوسي كم تنحنا نخدي الخو كريو خلهم مالتي سب كرد أنا كأني بقفت زعمان كل دوي قبل بس عز كنت جميل بليل نشرو بحدش كدهن جمري حدش كدهن جميرة نعمل كله صغيرة دمبوني أم لا خيانة يتحق من قد قنيبلي نيبلي حدو صنير حج ساعتا يسحط الثاليكا قويتا كمول السريع يوم مالتي أو كزين ساعتا نعمل كاو قنجيلي هو أنا سلستا عسيش جسم تتحقو وإزيس كميجي رحالي فيه نسختهم دستهم هرونا أشير بحسن من تاين دي أسجيرو أنزاك أسن من تاين سجيرو أبتعني حتو قينني بكاش أخي جميري أساساً شو تشيل مسكرة وقع عزيز سندات عمل نغير مالتي شو بعليك قبليل واو بعلي آني بيك أهيد ليني وحاط أبي نيري ننبسي يزعلي أياشو أبي نيري بيك أطيفة كلنا قرد قرفنا نعي بدعم يدقر منه مالتي كل سنة يدرفو فوتي بدعم يدرفو فوتي نيري بيك أقول له أنت تقبلس إيميدة المهنية وتنتايد النيري يجن حوتة نيرني حق ما قد سهينا يقول والحق أمك أخونك اليوم يبل ما تحجني أمن تدسب لأننا قلت هالو محرة نياتات يوم إلا سي أمن نياي أنا كنت قيامي تي أتوي لس كوات سخيل نفتنا بإنتس أتوي لس تا محرة نياتات يوم سي داليا هلو عاو تأتفي يبلا موش أسنها إلي حجي أخري أخلا قلت أنت إتديو سأكام بنا إتحاكي إتحاكي زخونا كريستوس مصر خبكا قلت من يم يكون من أمسي والحان تيكون أنا عخام عليها مدري بس دس ندابلين من مشوقي تهزي ماس بتعمي كاب كم طلعت أنا حد سنو كابتي درج ألماسي بدأ حماب سأل ما تنام نبتينها مالتي بحاوري عبد بزاز خدوا لزنا برناكزي مها نفلت مثلا نعم لخت اسمه رجل خمسة الكاس بخالد أمر خت الكاس تونو أنا أملاقي بلكي عن السؤال اسم مثلكوني سمع عن النير ما تخد كامل سند له مالتي حجاب مستوى على انتحر هذي نحكم يبي يعني مستوى على الوصف سلس مثل مهار سيفلت النيره سلخ سكل جدولهم على ديو هجينا كل ماي مثلن سلن انتحر الناس ما حتى وسي اون اونيره نقول تايل حج بقى قوي تايل بقى سيد بخميك يقول لك انا عقا ما سبت عمي يقول هي نقول تايل
كويتا قد بسناتي نقرأ يكون عند الصبات زبتناتي هي وصلة للدلي بتعم دسب لنا مؤتها وكويتا مسمتص بقى حدي لعد ما جميرة واو تسكر لبنا زتنكت مسكرنا في نهي وثن زنقرانا زلوا تنسعي خاصلة زخونة أبي وتو تنسعي زخونة لسر تزاريبو كم زي قارسها زمع لنا تخطاتلو نهجونا أمن تاي تدهبا أمن بابدو تدهبا أمن سألايرو تدهبا أمن ستنتاندو تدهبا أبي أدهبو خم هو أنا من باب فوتو معتي بتعمي من باب سفوتو زلاي قاسي هذا دسبلني كلتي أم زين نتازلو سلوزخونة مش نتي زنبب كيو نقر سيت اللي خاي خابقا كستاي حيلة تراه قولو مالتي كتان ببك اللها نتولو تحيلة تركب عب تولو تبرتي أخا خانة تقال حيلة تركب سلازي قلتيو بدا عمي داسي بلني مورا بيزاق عمي بام تولو تفوتي موركا تولو تفوتي بقا لو ما عدت زين بيبس ولا هاتز اللي إلي حسب مالتي تامن باب تحالفات النس تولو تنك تحالفني دليني سلازي تقولتي فوتي بتعمي بس أعطيك تقولت مني لماركة تقولت تجميركا بزحر استثاتي زمت ماس ولا ناتكا تقول هاللي كتنبركا خمو اكسي أبهيرك أنا تزوهنا نقري بك سلازم بزوح اكزي كام ناتكا تبقيس كاي خاتي تقلي ناتي قلها نزمو بزعبازي أخا تقلي لكام ستنبركا خاقن منفس كدوسك أنا بكال دايمنشن مرحكا مالتي حج بزوح اكزي تزيلي لخيو يكون كان تتقليو السوزدو لي خاتي تقلي مالتي سلازي كم زخر لايك اني شو ازتوها بني نقر بوي تقلي بزوح اكزي اقن بزعبو هاقر كتلي داس بلاني بزعبو هاقر ناتي انتن مالتي قويتا بزهب انها يغتل كومو في لي قايد نمرا واخر لو انها من باب فوتي مستنتان كافوتو اندام بنكسي متحي حاس فوتو ناتي يستيسي اكم زس كم زنيرو والحق إذا ما جمع رأيي تاني تأمر كلس أبي مهلا ودي فلوت كلس دحزوني يا رني تأمركو خمسة أكيرا كم زعلت قا كلس إيبلي عجز مسن تاني فوتي يتقلي مزمور كزيادة أبتكون الجزية ولا أنا حرق زها أطول نص مزمور حيزة أطول عنده بتاعه سي وهابني ولا جزاء تكوني ما تجميل النجار النجار نحوال إيدي في كلاس بس عود جلس مزمور وهابني بقص إلي زمرا مش أسي جرا هجي ما كان صوت لو كويت خلينها قوي صعب علي اذا المرحله كما انت جيد لنا تمام عندي الناس من احنا كنا نحن احنا كنا ندحلنا ما حد المنفس كنا نحن كنا هنا كمات منفس ندخامكم يدقوا في ابلنا هجي ندخامنا ندق فوت خو نحن نقول نفلت نحن هيكم تقولوا سايت فوت لهم قايل لنا انت منفسي بزين ثاني الحجو نتقال عم نحن دحيس كخا حتصل ما اي نصاصلني بالان ما أتبتك علي خاتي تصلي قال لي بالكاس اللي خاتي تصلي تخدها وزي جبوا قصة يكبر مالتي يا وش دك أنا استوينا بالتالي نعمش بس عارف كيف بسوي خاتي كان استوي خني للنمبر كم زين هنا بجملة ثاكي ما كم عندك أنا استوينا من رسنا شيء مزهبنا يا مو كم دك أنا استو عبنتي ويدما عبنتي تويتينا لكم بوك تحصوا كم دون رسكم تريها هو تتعر مش عبنت كتكون زيادة هكوا سكم زي سب قبلك يدس قبلك مش كم تنا متحف قد يصلوا عديت تسي قويتان يدوانين عبنتي انت وهيلا تتحفن مالتي الجن هنا غري خلنا ها بق أبغن زي أس عبنتي كوم زبلاد دلتن نعي مالتي عبنتي عزبلاد علتن الجن زيادة هكوا كل سب قبلك دس قبلك مخنياتو أنا كل ساعة تقبرو زنبالت كقبرو دس بلني زيادة بطن نايمة حف كدس وقوات تخونا قبل نسنا بقبري زمال على سازر إعدي تاتك الله بك خابزي أس إلين دقنا أخا مالتي بنابرين سلازي قبل نت كتكون تجعر قبل نت هاويت نمو خانك كم يكون كونا لنا تلي لم نمخل أوكي قبل نت هاويت نكون كم يكون كونا نحن طبعا بعرف هيكون وهذا إنتي مثلاً أنا نسق أسم من باري تعبنا تكبرنا وقعدت يستنى قر كين حد خيب الصعات قالت برضه كل تسوق قال لها مالتي لك عريلة يوتك على أمرها نحترن وبرها لحاجن بقى عبنا تاوي تخاطخون بقول لنا قرقص
عده مثلاً يعني دخل من دحنا ديك السويد راي عد مال سنتي حقا فيز مالتي حج عد أبنة ثوي تخلص تيس إن قبلت عندك على تري حج يحط خير لك خد عمي من حط خام كم زي كم زي أتوب النير قالوا لها من تأخ كل نقدر كانت على أملاك نورو إيه بالآن ما أبنة ثوي إن كقولنا تخلصي قالوا بصحة المهارة أنا دي سنتي لونا بصحة كل ستة أصا كم هي نيرانك نينا قدي فني أنا كي عد قانير ما دعت قامان سكوي أبنة ثوي إن أبو صحة أتوب مالتي دكنا جي كنتي زبل كيو أبغزاي مجمر أبغزاي متخال أنا كركا توسخي خون مالتي جي كنت زت حس كيوم يومك مش قول عتاز خدلا من جبتي أريومو مس أرجع خا كوا أيكلك سنيو يبل مالتي سلزت بتي قوي تزها بكات أجا بكات خوخون زلوتي كتنعو زلوم نجر نختنعو سخا أبنت كين كاتر يوم عليك زخد الله من قد أريوه تبلوها كبال كله بقبري خاتر يوم عليتي سل زيادة خاتي تبلوهم زي كونو سني لك استسخات نبرة يوم زري استيوم زنت أبارقو سل زي دعمي خات تنقع مالتي هجي بتي إجزاء بهير زها بنت أجا كان ببو جينا كوا ناشت يوم تحدتي عبودي ساعة سر سستي يجرو رلو كن بكا زيادة بقبر أبنت كتكون تتسعر إكسي أبي هير كرد أكا مالتي أملاح مسكن كساب حجي بوينا نعتلنا لنا أتقايا بزيها مشكلة آمين كولا أنا أبايك ألي لا يكون نجيب آمين بولو بزيها بكا أما جم سلستة أولا سلستة آمنكا أربعة سلستة آمنكا جابر أمن توسي زعب بيت أقاها مسؤو عند حبيبك سيد جبرك يا عبد الزمن مش قال أوتي خنو إلما من ساعات عبد استفلا لي كيف يجذب حال وتفهم زلوا جزيء من زنا وزلوا لكن أخمي كمل على سولو يكيد حسبي أوكي عبد حيت جلنا يا جزيء ما أتوهز يوم دايري يتفلا تيخا ربنا كاي عجاني بنادي كري أقول لهم بس ذاك اسم حاجتينا ما أتكلم زي قصيد بحالي بلنا قانق أناس بقى دار قالوا ميدو مي مالتي وانا ديك سي ميجمر كو سي مولو لي جامنا مسكن كم املاح هي دي معناتها املاح ولا كتبر تصقعي دبس حلك جدو انا علات مزن حد تاكلن هو كنت تعرف السميع كيف يفلت تبلن زي اسواي بالزو دي ورا دمو املاح بارح قبل مش وانا كو غير من يقول لك سيدي خمتني بقى هم يبلا حجي كان ماني تلك انا تكتب باي كل املاح يبقى حياتو نتاي املاح حدري هي بالنا مجمر مجمر عقل قلت حجاني يبلو دقخه ابكزا اتي لاينات حيس كم حال قند سوم يم حدرناتنا او خي عرنا مجمع دقخه نعري نخلي ابكزا عند حري صدرا بيت حيس كاغن دي اخذون خالقه كتمال ادخلي حول دقخاس نخلق مالو قول يوم حجم الزلقنا تاع نتاي بلو دقي بقى مسرات ناس اسي بايبلي ناتنا مسرتنا ناتنا أناس كريستوسي بقى كريستوسي ناتنا مسرتنا قال يدرو إخوما قصحبوكم يبلكم تبليكم قبلكم خايدي يبلوم يا حجي أزخنا نزنع خاي متنين يبلوم يقبلوني أملاق مسكن كم أملاقي ما تحوس هاتي مكم زخصة يبلوني نايك على قزين تيلنا نايك على قزين قولي اللي قول عصفت حد عمتيا بس أتهم تيلتو تصلنا بكسا بقى بدعمي أتنبب حطي أتحدك حاجة تتنكي كهات حزا لو ما عادنا يكستيكسين هكو إمام باسم حاري كنت صلي خلانا ثم عم بيدي أتصلي لهم إيش أسا حاجي موالس كاب قوي تأيزو دوي لا كستيكسو للا بغدا ما يسين تيقير عبد المرتقي لا درف درف دمائي أي درفني لاتو درف حد يأتي لاتو سالة سانة بيجي رخوا كي إلوا وفلت أهلو إلاتو كده رفا كي نحاد يأتي شو انت لاتنا نعي نورو ما تأيديو أنيك يمسكروا لهم ليتم تمهارو درف درف أنت درف ديخ خبلوني كدرف كأي باللي نفلت عجلكي إزخاب أملاقي ولا تنت نتاب جزات بطن كقولها مسؤول حتى أطفنك ألو فريدو مسموع مالتي شوك إنك تحزن بفقر كم زعل نكبر حجي كم زعل نقول له إزخاب أملاقي ما جبت الزارو ولا أنا عليه فلتني السباقي تكوني أدوي لندك أي تمهارو يسبقي بك خمس سبقات على نحبهم يوم فلتو زيادة حجي كام تأتي لك بقى تسمعتي بتري من جمرة خمسة وخب بقى لي إيه متي قوي تفلتي حجي اسمه خالص بقى ولا نعمس دسوله
زناتي نقرسي كم حازو من بر كم زاد يوم في اللي دول كنا عساي سمعني مساسي بتعمي نقصني وايد حتى أبزس كم قيت هذا خلنا وقت بعدها مجمع بقبل يبل كان عم لعنة تقول عب حد ريه بنا كان حتى تقوله منا ناتو مقدي ما هذا وص اللي كنا بس خلنا لا مقدر إياه بلنا خلو دي مر أي ناس نعرف حتى لنا خلتي نز صار لنا أقول قلتنا مجمع رخا أبكر زي بس أطول كتير ناس نقول هاي وداني ما يا الله مسكت يوم تجمع زكاة أنا يجي زعبا نيجي زمان زي زغون من أسيا تولدي بتعمي قد خن فلان زقبا أنا أوان كويني زر عيني ناسهم كله عين تنقر كم زلريو ناتو زقبا هالنقر زل بسلو زي علم كأ كل زي حدشنا نتحنا بتحدش على حساس بقى زلوا متمات أيات دلمو قرنا نجدنا خا ندكنا خا حدا رخنا به نتمدكنا نتوما بيت كريستيان دلو نتوما بيت نازل لو ما بقلم لخ مسألة فرحات الجبير كنا أبي خا قرنا نجدنا نلاقوه كل مالتي أتي حنت هتو كلمة تحتنا حنتي حتون ملسنا الدالي اللي هو كلمة يقول مجن بس قالوا تيزا قال قليل كنيخ مجن كي تقلق لنا وير ما يشتي كي باركنا مجن كنفلا لي تبوا يكون مش حاجة اللي سمونا بزعب حاجة ربح في تور هيزن كم زنات كن أو مش عادين كينا مشي من تلوت كم زين اسمه قليل كا تجربونا يا جل كل سفرة يكون تلوت بتعامي لب زدلي مش جيزي زدلي كم زين عشان زدلي أجل قلوت كله أجل قلوت قا همون تخونه كم زين تلوت كن بين خاون كتقدر تقلي خا مسبون كتقدر كم زين زقددك عينتنا أيونا جر كوينو ترى خات صلوتنا سكيت صلي أبلكي ورخ أبلكي نزاب زللا نتنزرع أنا كم ودما صلوتنا متلاين دار اللي عدما نامت اللي عقم حيل خا زي بلنا ودما زي تلما مدا حواتنا خا كم من قد خد صلي أبلنا مو حتون ملسن كاب دارع أدارينا لنا نابخ جيدي نش هاليلويا قويتا كبرنا عخيهون سلاهولو ناقرنا مسكني كالنا زيابير مسخابين خاخت كبرنا تلولونا مسخابين خاخت رأني تلولونا زيابير أملاخي لون زمعات سنبارخو لنا بسم يسوس كريستوس نبارخو لنا كل مزرابنا مسخات القاتيخة زيابير أملاخ نبزحات نبارخات كنكول كدقفنا نتلولونا كابان حالي فوق زيابير بزح سب كبارخ بيسوس كريستوس اتمتننا عزليو خطانانا تخبرت عزلو وكبرت املاح مسكن سخاك زي ابهر كدقف بيسوس نتلولنا نخلو زي ابهر بزت زدليو كتبارخو نتلولنا بسم يسوس نعنا كنت زدلينا زي ابهر املاح بمنفس كدقفنا نتلولنا اي بحيلن بخلاتن بمنفسين بركم زبالكا منفس كخغلكلنا تصلنا بسم يسوس بزقاطامي زي ابهر املاحي بزحات زدخما أحاتنا نسخات على الأخت أتوت ألنا رهيم تلا عقما بسم يسوس كريستوس نسخة تباره هون تقول لنا سيابير أملاخ ندهم حيلي نسنوف دما برتعي والسخوت تصحيف الله بيسوس كريستوس لو مزدخما حيل خركب تقوله بيسوس كريستوس كان مجمر تخام ودع تخاخت تبغي تصحيف الله بيسوس سيابير أملاخ بس قات أمي نخلو زت حللا سيابير أملاخ تسفاز قرأت نسخة تسفخ تكون وتسألنا بسم يسوس كريستوس نسخة زيابير أملاح كتجوان فون وتسألنا بسم يسوس تسفان تحدث تسفو أمي تحدث حدش نجاريهم زيابير أملاح نبرخت يهونا بسم يسوس كريستوس يتنسى عديت تنسى ألوك زيهون زيابير حيلا يوسخ بيسوس كريستوس مجلات أن يوسخ بكل نجار زيابير نسخة تلقاته أب كل نجار نسخة دقفن بشم تفكروا تخيا يسوس سم آمين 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 بشم بس صلوات الله سماخن أبجزخن كم كم يصلوا تحيلخن كم دحدث تصفى الله جبرنا.